يا او که مړ شوی دغه غونډه وړکې په مخ شه کنه پنځه سوه روپۍ خاطر او مړ وی پورے گوڑا داس پہ وزی ماں کا منا درخواست کرکے چا سر راضی وی کا نا چھ تو تانی کاری دیر کو کانا چھ داس تاری کرتا چائی مائی پخوا ائی سے چائی پخوا ائی شو خدمت سرڑی کا پخوا ائی شو بس صحیح داو سالوں والا چا تا داو سالوں بر گنے ول تا ور کا بیل تو مغبر تھی کاری بس بار تھی جو فیس بک چھوڑی بس باندھ یہ کا دردی چائے ختم دو تاولی تو آر تمیل مول کا چیز وار زیا اولی بیتا ورکا تاولتا بیاتا ورکا تاولتا بیاتا ورکا اللہ ماش ٹرائم گا ہے قسم چو دولا تر وسا را سیتا دا گارڈ جی ور گارڈ پا ریسلنگ شا چاوی تا دا چار سپوکا کاوی تا ہوا بس باندیا کواری کے پا